السلام علیکم ویور، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندے ہیں کہ تساں وی ٹھیک ہوسو، اساں وی ٹھیک ہیں۔ بہرحال گرمی یار تن کڈھی کھڑی ہے، گرمی اتنا ہے جو حد توں زیادہ گرمی ہے۔ ٻہوں اوکھے تھی کے تے کم کیتے سے، اے 1000، 1500 اٹ لئیے سے، اڄ تے بالکل ہی کم اوکھا تھی ڳئے، کیونکہ گرمی دا کم ہے تے ٻہوں زیادہ گرمی ہے۔ مہربانی کرو تے ساݙا کم ݙٹھا کرو یار، ساکوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو۔ باقی جیڑھا ہے نا، اڄ گرمی دا فل زور ہے رحیم یار خان اچ اڄ، تے کم انشاءاللہ کہ جیڑھا بس اے ݙیہاڑے ݙو دا اوکھا ہے، اوں توں بعد ول جیڑھا نا ٹھاکا ٹھوکی والا آویسی۔ باقی اقبال کوئی ٻلیسی، اقبال صاحب نال ڳالھ کرو۔ اقبال صاحب ذری مونجھا تھیا ودے، کوئی ایندی حوصلہ افزائی کرو کہ ایندی شادی ہے نیڑے، کوئی کمنٹ ہے ݙسو کہ شادی ایندی کروں یا نہ کروں۔ کہ اے جیڑھا نا شادی دی ہاں کوں لئی ودے تے پیو ماء نال دھاڑ دھاڑ مچائی ودے۔ تے اوورسیز پاکستانی جیڑھے ہن نا، او زیادہ تر بہتر او ڄاݨدے ہن، ساکوں او کمنٹ اے ݙسائے کہ ایندی شادی کروں یا حالی نہ کروں۔ اے باقی اقبال صاحب کول۔ اقبال صاحب، کجھ ٻولیسو تساں؟ جی استاد جی، اساں استاد جی چنائی لیندے پئے ہیں۔ جی ہاں۔ آ چنائی لئی سے سویر توں۔ تے سامݨے گو تھئی کھڑے، سامݨے چنائی لئی سے۔ صحیح۔ گرمی زیادہ ہے۔ تھوڑا جیہا اچا الیسو۔ ہاں کہ سائیں گرمی زیادہ ہے۔ جی ہاں۔ اس وجہ سے۔ الا بند تے۔ بس۔ بس کر۔ میرے قسم۔ باقی ویور، کل تہاکوں جیڑھا نا ایندا بھیم دا طریقہ کار ݙسیسوں کہ بھیم پاوݨ واسطے کیڑھے حساب دی گو کرݨی چاہیدی ہے، سیڑھی تے بھیم۔ اے تہاکوں ݙسیسوں کل انشاءاللہ۔ تے اڄ جیڑھی ہے نا، اے چنائی شنائی انشاءاللہ نیڑے لڳ ویسی۔ کل کڑوں جیڑھا نا بھیم شیم تہاکوں ݙکھیسوں کہ بھیم دی شٹرنگ کیویں کروں۔ آپ خود کریسوں، تہاکوں طریقہ کار ݙسیسوں کہ شٹرنگ آلیاں کوں سݙݨ دی ضرورت کونی کہ 4 توں 5 ہزار گھن گھنسن بھیم دی مزدوری تے 5 توں 6 ہزار گھن گھنسن سیڑھی دی مزدوری۔ اے ݙوہیں کم اساں خود کریسوں، تہاکوں ݙکھیسوں کیویں شٹرنگ تھیسی بھیم دی تے کیویں شٹرنگ تھیسی پوڑی دی۔ انشاءاللہ تہاکوں کل ݙکھیسوں۔ باقی جیڑھا ہے نا، اڄ جیڑھا نا چنائی کوئی نیڑے لڳ ویسی، کوئی تھوڑی بہتی رہ ڳئی تاں او کل پہلے ٹائم چنائی کریسوں۔ اوں توں بعد تہاکوں سیڑھی وی لیک کے ݙسیسوں کہ سیڑھی کیڑھے حساب نال تے کتنی تھوڑی جگہ اچ کیویں چڑھسی، تے بھیم وی تہاکوں ݙسیسوں کہ سویرے بھیم کیڑھے حساب نال بھرنے۔ باقی انشاءاللہ تے ہݨ زاہد بھائی کوئی تھوڑی بہتی ڳالھ کریسی، زاہد بھائی کوں ویڈیو دے سامݨے گھن آندے سے۔ اوں توں بعد جیڑھا نا ول تہاݙے کولوں اجازتاں گھنسوں۔ السلام علیکم میرے سارے ݙیکھݨ والے بھراویں کوں، بھیݨیں کوں، چھوٹیں کوں، وݙیں کوں، بزرگیں کوں، ساریں کوں میری طرفوں سلام تھیا۔ سنگت، کیا حال احوال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت میرے خیال اچ خوش مزاج ہوسو پئے، خوش وسدے پئے ہوسو۔ تے اساں ہیں ٹائم فل گرمی دے وچ ٻیٹھوں سے، گو کنوں تلے لہہ ٻیٹھے سے، کیونکہ کافی دیر تھی ڳئی اساں کم کریندے ہوئے۔ تے اساں ہݨ گرمی دی شدت جیڑھی ہئی پئی، اوں کوں کم کرݨ واسطے اساں شربت منگوائے سے، او پیتے سے۔ او پیوݨ دے بعد ہݨ اساں جیڑھا دوبارہ گو تے چڑھسوں، مسالہ ساݙا ختم تھیا پئے، مسالہ بݨیسوں تے انشاءاللہ ولا اڳی تے کم شروع کریسوں۔ اڄ اساں دیواراں کرنیاں ہن بیٹھک دیاں، او ہک دیوار فائنل تھی ڳئی ہے، ݙوجھی دیوار جیڑھی او کریندے کھڑوں، او وی انشاءاللہ فائنل کر تے ویسوں۔ کل انشاءاللہ بھیم دا تے سیڑھی دا پروگرام ہے، او وی تہاکوں اڳلی ویڈیو تے ݙکھیسوں۔ تے ہیندے علاوہ ساݙے چینل نادر عباس ورکر ولاگ کوں مہربانی کیتا کرو، سبسکرائب کرو یار، جتنا زیادہ تھی سکے سبسکرائب کرو، ایندی ویڈیو ݙٹھا کرو، ایندی ویڈیو کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، تے ایندے تے کمنٹ وی کیتا کرو، مہربانی کرو۔ تے اساکوں بڑی محنت لڳدی ہے ویڈیو بݨیندے ہوئے، تے جیڑھا ہے اے لازمی تساں کریسو۔ تے ہیں ٹائم جو کہ ٹائم تھی ڳئے ساݙا مسالے بݨاوݨ دا، انشاءاللہ اڳلی ویڈیو تے ملسوں ولا، انشاءاللہ۔ اللہ حافظ۔